سرخط مهمترین خبرها. بازدید بزرگمهر یوروف پرونده نو کشادند. مهاجران خطرناک را از شهروندی محروم می کنند و قزاقستان گفت پوتین را بازداشت نمی کند. سلام بیننده‌های عزیز، برنامه نویدی بامدادی است که با آخرین خبرهای تاجیکستان و جهان تقدیم شما می‌گردد. امروز پنجشنبه 6 اپریل است. بازدید وکیل زندانی بزرگمهر یوروف پرونده نو کشاده او را از محبس به بازداشتگاه موقتی دوشنبه کشاندند. مقامات سبب را هنوز نگفتند. بنیاد بزرگمهر قرارگاهش در لهستان یا پولشا است. روز 4 اپریل خبر داد که او به قلابی متهم است. سازمان پرونده را بافته و ساخته دانست. مسئولان بنیاد بزرگمهر نوشتند پرونده بر اساس گوی و شکایت یک محبوس زندانی شهری وحدت باز شده است. بر اساس این اظهارات مادر بزرگمهر یوروف شکایت کرده است که سازمان‌های حامی حقوق و وکیلان مدافع در تاجیکستان از ترس فشار مقامات تفتیشاتی و امنیتی حمایت پسرش را در دادگاه به ذمه نمیگیرند. این پرونده چهارم علیه بزرگمهر یوروف 52 ساله است. وی سال 2015 دستگیر و در عموم به 28 سال زندان محکوم شده است. خودش همواره گفته است که گناه ندارد. یک کمیته سازمان ملل متحد محاکمه او را ناعادلانه خواند و از حکومت تاجیکستان خواست بزرگمهر یوروف را آزاد کند. مقامات پیشنهاد را نپذیرفتند. روسیه در صورت خطر امنیت ملی میتواند شهروندی مهاجران را بیکار کند. وزارت کارهای داخلی روسیه تغییر و علاوه‌ها در قانون درباره شهروندی را دستگیری کرد. والنتینا کازاکووا سردار سرریاست مهاجرت وزارت کارهای داخلی روسیه در جلسه کمیته دومای دولتی گفت من بعد در صورت تهدید به امنیت ملی شهروندی داده شده میتواند لغو یا بیکار شود. به گفته این مسئول دولت حق دارد شهروندی روسیه دهد و آن را بیکار کند و شهروندی که قصداً به چنین عمل دست میزند باید آگاه باشد. و علاوه کرد که در این صورت شهروند حقوق دارد از بالای این قرار به دادگاه شکایت کند. روسیه از کشورهایی است که شماری بیشتری شهروندان تاجیکستان بنابر دریافت شرایط خوبی کار و زندگی سفر میکنند و خواستار دریافت شهروندی این کشورند. سال گذشته نزدیک به 174,000 شهروند تاجیکستان شناسنامه روسیگی گرفتند. شماره عمومی شهروندان تاجیکستان که سال 2022 شهروندی گرفتند یا صاحب RVP و VNG می باشند زیاده از 340,000 نفر بوده است. یعنی به حساب میانه روز بیش از 300 نفر از تاجیکستانی شهروندی روسیه را میگیرند. بارش زیاد باران و آمدن سیل به صدها منزل ساکنان و راهها و رودخانه‌ها در منطقه های گوناگون تاجیکستان ضرر رسانده است. اگنتی آب و هواشناسی میگوید بارانگری تا 7 اپریل باقی میماند. مقامات ختلان در فیسبوک گفتند باران سخت شب 3 اپریل زیاده از 100 منزل ساکنان دهه پختکار ناحیه 5 را زیر لای سیلاب گذاشت و ضرر اقتصادی رساند. در پی باران‌های شب 3 و 4 اپریل یک قسمت رودخانه تبلای در شهر کولاب هم تخریب شده است. این رودخانه از میان شهر کولاب می‌گذرد و در دو طرف رود محله‌های زیاد جای گیرند. محمود جان رحمت‌زاده جزئیات بیشتر دارد. رودخانه تبلای در شهر کولاب برای بازسازی و ساحل مستحکم کردن آن حکومت جمهوری 10 میلیون سومانی جدا کرده است. کارمندان کمیته حالت‌های فوق‌العاده هم این رودخانه را یکی از رودخانه‌های خطرناک در شهر کولاب حساب کرده اند. تبلای شورسوی دیونسوی بر شهر کولاب تهدید از یک بلندی یعنی مجروی تیز کاتیمیا نمیده. از بازسازی و ساحل مستحکم کردن آن همگی 2 سال سپری نشده است. اما دیده می شود در پی باران‌های شب 3 و 4 اپریل سال 2023 یک قسمت آن تخریب شده است. مقامات هم درباره تخریب این مکان تاکنون واکنش نکرده اند. اما ساکنان گرد اطراف این منطقه در صحبت حضوری گفتند که یک سبب تخریب این منطقه به صفت ساختن آن است. محمود جان رحمت‌زاده، آزادی، کولاب. وزارت کارهای خارجه قزاقستان گفت آنها قرار دادگاه گاهاگا را درباره بازداشت پوتین اجرا نمی‌کنند. ایبک اسمادیارف نماینده رسمی وزارت کارهای خارجه قزاقستان گفته است آنها استاتوت یا اساسنامه ریم دادگاه بین‌المللی را امضا و تصویب نکرده است. از این رو این مقررات به قزاقستان دخل ندارد و آنها هیچ گونه عهده‌داری هم ندارند.
додгоҳи байнулмилалии ҷиноӣ гаага амр дод ки президенти русия Владимир Путинро боздошт кунад. Сабабашро ба рӯйдодҳои Украина пайванд доданд. Додгоҳ дар изҳороти рӯзи 17 март гуфт, ҳукми боздошти Мария Львова-Белова ваколатдори ҳуқуқи кӯдаконро дар Русия низ содир кардааст. ҳар ду ба маҷбурӣ бурдани кӯдакон аз минтақаҳои ишғолии Украина ба Русия гумонбар ҳастанд. ҳарчанд амри боздошти Владимир Путин эътибори ӯро дар доираҳои байнулмилалӣ кам мекунад, маълум нест чӣ гуна иҷро хоҳад шуд. феълан 123 кишвар ин статутро имзо карданд ва дар сурати ворид шудани Владимир Путин ба кишварашон бояд ӯро дастгир кунанд. кишварҳои бузурге ба мисли Чин, Ҳинд, Туркия ва Амрико дар кори ин додгоҳ ширкат намекунанд. همه چیزی که میخواهند و میخواهید در اینجا هست. تازه‌ترین اخبار، گزارش‌های ویدیویی، شرح حادثه و تحقیقات ژورنالیستی. زمینه رادیو آزادی را نصب کنید و همه این را با انگشت زدن به تلفن هوشمند خود به دست بیارید. بخش یک روز تاریخ از مهمترین تحولات تاریخی خبر می‌دهد. 6 апрели соли 1924 мамлакат наҳангова таваллуд шудааст, ки дар 11-солагӣ дар саросари Иттиҳоди Шӯравӣ маъруф шуд. ӯро барои фидокориаш дар чиниши пахта раҳбари Иттиҳоди Шӯравӣ Йосиф Сталин ба Москав бо ордени Ленин қадрдонӣ кард. акси мамлакат наҳангова бо Сталин 10-солаҳо ба як рамзи дигари таблиғоти ҳукумати Шӯравӣ табдил шуд. наҳангова 79 сол умр дид ва то охир ба ҳайси устоди забоншинос ва мутахассиси забони англисӣ дар донишгоҳҳои тиббӣ ва омӯзгории Душанбе кор кард. 6 апрели соли 2013 Заид Саидов, собиқ вазири саноат ва соҳибкори муваффақи тоҷик аз таъсиси ҳизби сиёсӣ бо номи Тоҷикистони нав хабар дод. ӯ гуфт, ки ҳизби нав ҷомеаро аз ноумедӣ ба ояндаи беҳтар ҳидоят хоҳад кард. эълони таъсиси ҳизб дар шароите садо дод, ки ҳукумати Тоҷикистонро барои таҳаммулнопазирӣ ба фаъолиятҳои сиёсӣ ва оппозитсия муттаҳам мекарданд. моҳи май Заид Саидов вақти бозгашт аз сафари хориҷа дар фурудгоҳи Душанбе боздошт ва бо як айбномаи густурдаи аз хилофкориҳои иқтисодӣ гирифта то ҳамхобагӣ бо духтари ноболиғ ба 29 соли зиндон маҳкум шуд. ӯву тарафдоронаш ин ҳукмро дорои ангезаҳои сиёсӣ меноманд. моҳи апрели соли 2012 додгоҳи Нью-Йорк тоҷири маъруфи силоҳ Виктор Бутро, ки зодаи Тоҷикистон ва шаҳрванди Русия аст, ба 25 соли зиндон маҳкум кард. ӯ бо ҷурми қасди фурӯши мушакҳо ба террористон ва талоши куштани шаҳрвандони Амрико маҳкум шуд. Виктор Бут худро бегуноҳ медонад. дар таҳияи сюжаи як филми Ҳолливуд таърихчаи фаъолиятҳои ин силоҳфурӯши ғайриқонунӣ истифода шудааст. бонки миллӣ арзиши асъори хориҷиро барои имрӯз чунин таъин кардааст. шумо навиди бомдодиро тамошо кардед. матлабҳои аз ин бештарро метавонед дар вебсайти Радиои Озодӣ ва шабакаҳои иҷтимоӣ тамошо кунед. то фардо дар ҳамин вақту соат худо нигаҳбонатон.